پائے سال آک کارہ، گال آک سلرہ، داڑے سدا سال آک ہزار آ گدرینگار۔ تو اسہ وخت اس گڑا کرے، دافتیان ہرا وڑ مس کہ چک خل تو اسہ واقفیت اس دافتا مس۔ حضرت ابراہیم علیہ السلام و نمرود نا واقعہ کلام پاک ٹی تو ارے، اونا ترجمہ ءِ۔ اللہ نا حکم ءِ، خاخر ءِ پاننگ ٹی ءِ۔ نم خنرے کہ ننا بھازا جاگہ غاتیا بھازا گڑاس مخلوق ٹی داسکان ہمو متس آک اریر، دہنکہ خاخر آ تینا پنچورے تون توپسہ، داڑے کرے خاخر نا اسہ دیوی اس ارے۔ اگنی نا پن اٹ۔ بنا رب العزت نا عظیم انگا پن آن عزت مند آ ہروکاک اسہ وار ولدا میری نا قدیم تاریخ تو نما خذمت ٹی حاضر مسنن۔ دا قسط ٹی، دا بشخ ٹی کرے نن بنی نوع انسان نا، بنائی انسان نا خاخر تو واخبی نا بارو اٹ کرے گڑاس گپ و تران کینہ۔ مورخین آک دا ہیت آ امنا کرینو کہ بنائی انسان نے کہ ارے، فطرت، قدرت کہ ارے، خاخر لگفنگ نا، خاخر تو واقفیت نا گر ءِ کرے، ہیل تس۔ او دہن کہ بنائی انسان نا گرو اسہ جاگہ غان ایلو جاگہ جنگل ٹی ہننگ ٹی ئس۔ نمے خبرے کہ بنائی انسان کہ ارے جنگل آتے ٹی اور غار تے ٹی کہ ارے زند ءِ بسر کریکہ، تو اسہ جاگہ غان ایلو جاگہ ہننگ ٹی ئسکہ۔ تو او خنا کہ اسہ جنگل اسیٹ خاخر لگانے، دا خاخر کہ ارے ہمو وختا کہ ارے آسمانی بجلی ہراسٹ پارہ گروک، گروک تمانے و جنگل ٹی خاخر لگانے، دا خنا تہ خننگ آن پد پریشان مسر۔ انت مصیبت اس دا بسی کہ ننا انتئے او وختا کہ ارے او تینا ساہ نا جت پت ٹی ئس، ہمیشہ اونا کہ ارے مقابلہ غاک ئسر انت تو کہ ساہدار آتتو، نہار آتتو، جنگل نا نہار آتتو، تو اودے کرے اسہ خوف اس ہرفے۔ تو خیر خڑک بس تو کوشش کرے کہ دا خاخر تو جنگ کیو، ہندا لٹ ہرفے و لٹ تو خلک خاخر ءِ، ہندا دو ئنا تا لٹ ہم کہ ارے خاخر ہلک۔ تو دا چپ کرے، بے وس مس، سائیڈ آ ہراکہ کہ انت اس مریک اسہ پارہ غا۔ تو دا خاخر پدین مرسا کرے۔ اخسو کہ جاگہ اس اوڑے خاخر لگاسو پدین مرسا کرے۔ ولدا دا پوغ آک کہ بچا، دا پوغ آتے ہنار خنار اور دافتیا کہ ارے بارن و پن و بوچ دہنو تخار تو دا ولدا اسہ وار خاخر لگا۔ تو او خوش مسر۔ دا ٹائما کہ دا خاخر کہ کہنگ نا کنڈا ہناکہ، پدین مننگ نا کنڈا ہناکہ، دا ولدا کہ ارے امر کرے۔ پدا دا پاٹ تخارہ و دادے ولدا لگفیرہ۔ مرسا مرسا پائے سال آک کارہ، گال آک سلرہ، داڑے سدا سال آک ہزار آ گدرینگار۔ تو اسہ وخت اس گڑا کرے، دافتیان ہرا وڑ مس کہ چک خل تو اسہ واقفیت اس دافتا مس۔ چک خل کہ براہوئی ٹی ہرادے پانہ کہ دا ارا خل ءِ نن خلینہ، اسہ قسم ئنا خل اسے مش تیٹی مریک۔ تو دادے خلیس اسٹ ایلو ٹی داڑان خاخر ودی مریک۔ اور بھاز ارے اسکا داسہ اسکا بلکہ کہ ماچس نا تیاری آن مست کہ ارے، مخلوق کہ ارے، ہنداڑان کہ ارے کاریم ہلککہ۔ تو دادے کہ خنار داسہ مطمئن مسر۔ داسہ مطمئن مسر، یعنی فطری طور اٹ کہ ارے خاخر لگفنگ نا گر ہیل کریر۔ داسہ دا گر کہ مسی تو داسہ ہرا ٹائم کہ ضرورت مسکہ دا گڑا خاخر لگفیرہ۔ اور ایلو اسکہ کہ دا شکار کریرہ۔ شکار کریرہ، کچہ کچہ دافتا سوتے کنگرہ۔ اکثر دا کہ ارے ہرا ٹائم کہ دا خاخر ءِ دا کہ نم پاریٹ کہ دا کہنگ کہ الیتوسہ، دا ہمو زمانہ اس کہ دا کہ شکار کرہ سوتے کنگرہ تو رہی آتا دا سوتے خاخر نا رہی آ الارہ، اکثر کہ سیر کرہ بچارہ۔ تو ایلو دے کہ دافتے بسرہ سنبھالارہ تو ہرارہ دا ایفتا نسبت ذائقہ دار ءُ، جوان ءُ، کننگ ٹی دافتا مزہ بریک۔ تو اوفتے کرے اسہ وار ولدا کرے فطرت کرے، دا گڑا ہم ہیل تس کہ گڑا بسنگ کننگ اٹ جوان مریک، ذائقہ دار مریک۔ تو اوکا پد کرے سمجھہ کرے او کوکنگ ءِ ہم ہیل کریر۔ دا ہم کرے فطری ءُ اسہ عمل اس کہ فطرت اوفتے ہیل تس۔ بھاز جاگہ دا ہم بریک کہ کننگ نا دوران اسٹ نا دو آن کرے سو تمک خاخر ٹی۔ ہرے آن پد ولدا ہرک کہ ہمو جاگہ کہ کائک، ولدا دادے کنیک تو دادے مزہ بریک۔ ہرک کہ دا اے کچہ کننگ آن دا سو کنا دا ذائقہ جوان ءِ۔ تو دا ایلو کنڈان کہ ارے ہیل کریر گڑا بسنگ کننگ ءِ سو ئنا۔ دا گڑاس نظریہ کہ ہرا کہ ارے اہم انگا، اہم انگا کتاب آتے ٹی مورخین آک نوشتہ کرینو، تو لکھاریک نوشتہ کرینو، تو اوفتے نن کہ ارے نما مونا تخنگ ٹی انتئے تاریخ لکھوک متنے۔ دا اندازہ ءُ، قیاس ءُ یا نن دافتے نظریہ پانہ کہ دا اوفتا نظریہ غاکو کہ پیش کرینو اور بھازاک دافتے آ امنا کرینو باقاعدہ۔ اوفتے کرے کتابات لکھوک ننا جوان انگا، جوان انگا مورخ آک۔ داسہ نن ہرنہ کہ خاخر تو واخبی تو مس بنائی انسان نا۔ نوشتہ کیرہ کہ تو دادے داڑان فائدہ انت ملا؟ دا دادے دوست ہم تخا، داڑتو دوستی ہم کرے۔ نوشتہ کیرہ۔ اسٹ تو دا مس کہ خاخر لگنگ آن نہاراک بتوسہ ای آتا، ایلو کہ ارے دا سوتڑوکا یخ ٹی دافتے کہ بچاوس اسکہ۔ ایہن براہوئی ٹی پارہ کہ سیل ئنا میوہ کل آن بھلا میوہ کہ ارے انتے؟ خاخر ءِ۔ نن دا ہیت آتے ہرینہ بنائی انسان نا، برینہ قدیم ہندوستان آ اسہ نظر اس شاغنہ۔ قدیم ہندوستان ءِ اگہ ہرنہ نن، داڑے کہ ارے خاخر نا اسہ دیوی اس ارے، اگنی نا پن اٹ۔ اور نم خنرے کہ ہرا ٹائما ہندو برادری نا برام اس مریک، دا کہ ارے ہفت پیرہ چکر ایترہ خاخر نا داپار ایپار، عید و پیماز کیرہ، دا اوفتا کہ ارے مذہبی و رسومات ءُ۔ ہندا وڑ اٹ اگہ او کس تا کہ ارے کہک تو او کہ ارے اونا کہ ارے چتا ءِ جلائفرہ، ہشرہ۔ دہنکہ نم خنرے قلات ٹی ہم کہ ارے بخال سوختہ نا پن اٹ کہ ارے بالکل موجود ءِ اوفتا دا جاگہ کہ او داڑے ہتیرہ تینا مردہ ءِ جلائفرہ۔ اور اگہ نن داکا داڑتون مقابل قدیم ہندوستان تو قدیم ایران نا گپ ءِ کینہ، دہنکہ زرتشت مت نا نم خنرے کہ قسط آتے ٹی ذکر ءِ کرینن نن داکا مست کہ او خاخر ءِ کہ ارے اوفتا آتش کدہ غاتے ٹی کہ ارے خاخر ءِ کہنگ کہ اسل الیپسہ، خاخر ءِ انتہائی درجہ غا اہمیت ایترہ، اوفتے کہ اہمیت نا حامل ءِ۔ خاخر کہ ارے ہمیشہ اوڑے لگوک ءِ، اور اودے کہ ارے ہمیشہ لگوک الانے، اور دا ہمو اسہ وار اس کہ ارے دا خاخر کسک۔ نم جوان چارے کہ ہرا وخت آ سرور کونین نبی آخر الزمان صلی اللہ علیہ وآلہ وسلم کہ دا دنیا ٹی تشریف ایس، اونا تشریف تو کہ ارے دا ایران نا کہ ہرا آتش کدہ ٹی دا بھلا خاخر کہ لگوک ئس، دا ہمو ٹائما کسک۔ دا ہمو زمانہ ئس۔ اگہ نن داکان مست ئنا زمانہ غا اسہ نظر ئس شاغنہ کہ خاخر نا دہنکہ بنائی گپ آتیٹی نن کرین، حضرت ابراہیم علیہ السلام و نمرود نا واقعہ کلام پاک ٹی تو ارے، اونا ترجمہ ءِ۔ اللہ نا حکم ءِ، خاخر ءِ پاننگ ٹی ءِ، سلامتی مہ اوڑکے اور پدین مہ۔ خاخر انتئے کہ اللہ نا مخلوق آتیان اسہ مخلوق اسے امنا کننگ ٹی ءِ، خاخر مننگ ٹی ءِ اور اوڑا پدین مننگ ٹی ءِ، سلامتی والا مننگ ٹی ءِ۔ چونکہ ننا دا ہرا علاقہ ای پاریٹ کہ قدیم ہندوستان نا لفظ استعمال کریٹ، اگہ نن ہرنہ دا ننا علاقہ کہ ارے قدیم ہندوستان نا کہ ارے حصہ رہینگانے۔ اگہ ہندا وڑ اٹ نن تاریخی اعتبار اٹ ہرنہ قدیم ایران ءِ، ہندا وڑ اٹ کہ ارے قدیم ایران نا ہم دا حصہ مسنے۔ اسہ زمانہ سے ٹی مورخین آک لکھرہ کہ دریائے سندھ اسکا اونا سلطنت مسنے۔ تو نن دا اثرات آتے ہرنہ، دا اثرات آتے ہرنہ کہ قلات میری ٹی نن مالو پارین کہ قلات میری ٹی تو دانا ننے ہچو نشانی اس، ہچو شواہد اس دو بتو، ملتو۔ اگہ نن داکا چند کلومیٹر مر، یعنی میری آن چند کلومیٹر مر ہرنہ زاوہ نا مش ئنا زی آ، اوڑے کرے ننے اسہ آتش کدہ سے نا ڈس کتاب آتے ٹی ملانے، اونا ذکر ءِ کرین۔ اور ہندا وڑ ننے خضدار ٹی الوان نا مقام آن آتش کدہ سے نا ڈس ملانے۔ اور اگہ نن بلوچستان آ ہرن، خوانن، پٹ و پول کین، شاید کہ پین ہم بھاز جاگہ دا مریر کہ ہرا ننا نظر آن اوجھل ءُ، ننا نظر آن یا گدرینگتنو، مننگ کیک داڑے کہ دافتا حکومت مسنے داڑے۔ تو ہنداہی سوب نم خنرے کہ ننا بھازا جاگہ غاتیا بھازا گڑاس مخلوق ٹی داسکان ہمو متس آک اریر، دہنکہ خاخر آ تینا پنچورے تون توپسہ، خاخر ءِ بے بالپسہ، خاخر نا زی آن جپپسہ، اولان کپسہ، خاخر آ خاچنگ نا ٹائما نت ءِ تفسہ، است ءِ لغت تفسہ، خاخر آ تف کپسہ۔ یعنی مطلب کہ خاخر نا اہمیت و احترام اس ارے۔ ہمو اثرات آکو بنائی انسان نا غار والا ہم پیش تمنگ نا ہمو ٹائم آ کہ آسمانی بجلی یعنی گروک تمک، ہمو اثرات آکو حضرت ابراہیم علیہ السلام نا زمانہ مونا بریک، داکا قدیم ایران ءِ ہرنہ، دا ہمو اثرات آکو انتو، دادے نن نمے آ النہ کہ دا اثرات آک انت ئسے نا ءُ کہ داسہ ہم گڑاس مخلوق ٹی مر مر اسکا نظر بریرہ۔ عزت مند ہروکاک، ہرا وڑ کہ ننے گڑاس معلومات کہ بنائی انسان نا یا بنی نوع انسان نا کہ خاخر تو واخبیت مریک، واخبی مریک، واقفیت مریک، اونا بارو اٹ کہ ارے ننے دو بسر، نن نما مونا ہندا امید اٹ تخان تا کہ دا پروگرام ءِ ہرورے، تینا جوان انگا صلاح و سوج آتیان ننے معلومداری ایتورے۔ بروکا پروگرام اسکان موکل خوانہ، اللہ نا امان اٹ ارے۔